قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير لكم. وقال رسول الله صلى الله عليه وسلم: قال الله تبارك وتعالى: أنفق يا ابن آدم، أنفق عليك. آمنت بالله، صدق الله العظيم. جگہ جی لگانے کی یہ دنیا نہیں ہے، یہ عبرت کی جائے تماشا نہیں ہے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. منی قابل صدر احترامی جماعت المبارک سامعین و حاضرین، چونکہ رمضان المبارک ماہ قریب ایں، بلکہ آئندہ جمعہ چی بعد رمضان المبارک بہ بی، تو رمضان المبارک پشکپتگیں اے دو جمعہ من لوٹیں کہ اللہ رب العالمین یک مزنیں فرضے کہ آئی ءَ را زکات گوشاں، زکات بارہا چیزے گپ بہ بی۔ دھیان و توجہ گوما گوش داریں، انشاءاللہ فائدہ بی۔ علماء کرام نبشتہ فرمائینتا کہ اللہ رب العالمین ءَ اللہ نبی زندگی تہا واجہ مکہ ہجرت کنگا چی بعد مدینہ روگا 2 سال مدینہ زندگی ءَ را گوزی، ہجرت دومی سال بی مدینہ توکا اللہ رب العالمین مسلمان مال والہانی سرا، زر و کلدار والہانی سرا زکاتا فرض کنتے۔ زکات ہجرت دومی سالا فرض بوتا۔ اور زکات اہمیت انچو مزنیں کہ اسلام بنیادی کہ پنچ ارکاناں، اے پنچیں ارکانانی توکا سیمی رکن آ زکات ایں۔ اولی کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، پدا دومی رندا نماز، سیمی رندا زکات، پدا رمضان ماہ روچگ، پدا حج۔ اسلام اسلام ءِ پنچیں ارکانانی توکا، بنیادی پنچیں ارکانانی توکا سیمی رکن آ زکات ایں۔ اور علماء کرام قرآن مجید ءِ توکا ہما آیتانا درچتا کہ آ آیاتانی توکا اللہ رب العالمین ءَ نماز اور زکات ءَ را یک جاگہ بیان کتا، آ آیاتانی تعداد قرآن مجید ءِ توکا 32۔ 32 آیاتانی توکا اللہ ءَ نماز اور زکات ءَ را یک جاگہ بیان فرمائتا۔ اللہ ءَ 32 جاگہ فرمائتا کہ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، نماز بوانے، زکات بدیے۔ اور باقی آ جاگہ کہ اللہ ءَ زکات تنا بیان کتا، آ و سک بازاں۔ بلے 32 جاگہ اللہ ءَ زکات ءَ نماز گما یک جاگہ اور کتا۔ ہمے پیغام داتا انچو کہ ہر مسلمان ءِ سرا نماز اللہ ءَ فرض کتا، ضروری ایں۔ ہمے حسابا ہر مالدار مسلمان ءِ سرا سال کہ پورا بی اللہ ءَ آئی سرا زکات ءَ را فرض کتا۔ اور زکات اللہ رب العالمین ءَ ہمے واسطہ فرض کتا کہ دنیا ءِ توکا اللہ رب العالمین ءَ انسانانا دو حصہ ءِ توکا تقسیم کتا۔ چیزی ہماہاں کہ اللہ ءَ آہانا مال و دولت داتا، آ مال و دولتانی واجہاں، امیراں، اور دومی ہماہاں کہ آ غریباں، آ فقیراں، مفلساں، ناداراں۔ دنیا ءِ توکا اے دوئیں قسم انسان ہستاں۔ نو اللہ رب العالمین ءَ اے بھی ہم گوشتا کہ اے منی اللہ ءِ تقسیم ایں، بلے اللہ پدا اے فیصلہ کتا کہ او مالداراں، او دولت منداں، اے مال و دولت کہ منی اللہ شمارا داتا، شما بظاہر گندگائے کہ ما وتی جندے دستانی گوما اشرا کمائینگا ہاں، شما بظاہر ہمے گندگائے، بلے شمے جندے دستے کمائی نہیں، اے منی اللہ وتی مہربانی کہ منی اللہ شمارا گیش داتا۔ و شمے ای مالے توکا منی اللہ یک حصہ غریبانی ما کتا، یک حصہ فقیرانی، مسکینانی، چورعانی ما کتا۔ سال کہ پورا بی شما ہما حصہ را بکشے، ہما غریبانا بدیے۔ اشی فائدہ چی بی؟ کہ منی پیدا کتگیں غریبی بندہ، فقیری بندہ، محتاج و حاجت مندیں بندہ، آہانی دست مردمانی دیما ٹال مبی، مردمانی کرا سوال مکناں۔ سوالا چی بہ بچاں؟ نو اللہ رب العالمین غریبانا، حاجت مند و ضرورتانا چہ سوالا بچگے واسطہ، دستے ٹال کنگے چی بچگے واسطہ، مردمانی کرا پنڈگا چی بچگے واسطہ مالداراں حکم دا، او مالداراں، شما وتی مالانی زکات بکشے، بروے غریبانی لوگے دپا سر بکنے، تاکہ آ مردمانی کرا دستانا ٹال مکناں۔ آ سوال مکناں، سوال کنگ بے عزتی یے۔ وتی آبرو عزت دور دیگی۔ مردم سبک بی۔ چمیشا اللہ نبیا باقاعدہ تاکید کتا، گشتا، واجہا پابندی جتا کہ سوائے چیزی مجبوریانی کہ انسان سک مجبور بہ بی، دومی کرا سوال بکن، ورنہ انسان عام حالتا دگر دیما ہچ ملوٹی، سوال مکن، دسترا ٹال مکن۔ چمیشا یک واقعہ من یاد ات کہ اللہ نبی دور و زمانہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، حضرت انس فرمائنی، اللہ نبی مدینہ منورہ آتکگا کہ اللہ نبی کرا یک انصاری مردی، یک انصاری مردی اللہ نبی خدمتات اور اللہ نبی کرا سوالی کو، واجہ منا چیزی بدے، سوالی کو۔ اور اللہ نبی فرمائیں کہ تو منی کرا سوال کنگائے، لوٹگائے، آیا تئی لوگا ہچ نے؟ تئی لوگا زانا ہچ نے؟ گڑا آ مرد گوشگا لگے کہ اے اللہ نبی، منی لوگا یک کمبلے استیں۔ چی؟ یک کمبلے استیں کہ من اے کمبلا را زوریں، اے کمبلے یک حصہ یارا پچ کئیں، آئے سرا وپسیں اور دومی حصہ را وتارا پد دئیں۔ اور دومی منی کرا یک پیالہ ہستیں کہ ما ای پیالہ توکا ما آپ وریں۔ ہمے دوئیں چیزاں چہ علاوہ دگہ ہچ نیستیں۔ گڑا اللہ نبی فرمائیں، او مردکار، برو وتی لوگا، ہمے کمبل اور ہمے پیالہ منی کرا بیار۔ اے مرد شو، ہمے کمبل، ہمے پیالہ را واجہ کرا آؤ۔ حضرت انس فرمائنی، اللہ نبیا ہمے مجمع کہ واجہ دیما صحابہ کرام نشتگ اتاں، اللہ نبیا ہمے کمبل و ہمے پیالہ وتی دستا کو اور واجہ چو برزا چست کو اور مردمانی دیما واجہ اعلان کو کہ شمے توکا چشیں مردمے ہستیں کہ ای کمبل و ای پیالہانا بہا بزوری۔ گڑا ہمے دیوانی توکا یک مردے گوشی، اے اللہ نبی، ما ای دوینانا 1 درہما بہا زوریں، 1 درہما بہا زوریں۔ واجہ فرمائیں کہ 1 درہما کمیں۔ واجہ پدا گو کہ ای مجمع توکا چشیں مردمے ہستیں کہ ای دوئیں چیزانا چہ 1 درہمیا چہ گیشتر بزوری۔ راوی فرمانی کہ اللہ نبی ای گپانا دو رندا جا یا کہ سے رندا جا۔ گڑا ہمے دیوانی توکا دے یک مردے گوشگا لگے، اے اللہ نبی، ما ای دوینانا 2 درہما بہا زوریں۔ گڑا واجہ گو، بیا بہائی بزور۔ گڑا اللہ نبیا ای دوئیں کمبل اور ای مردے پیالہ ہما مردے حوالہ کتاں اور آ مردا دوئیں درہم کشتاں، اللہ نبی را داتاں۔ اور پدا اللہ نبیا ہمے دوئیں درہم چست کتاں، ہما مردا را داتاں۔ اور واجہ گو، نو گپے گوش بدار۔ واجہ گو، ای دوئیں درہمانی توکا ای 1 درہمی بزور، برو بازارا وتی لوگے مردمانی واسطہ راشن و ساد و سامان بزور، وتی لوگے مردمانا بدے۔ راشن بکن، لوگے مردمان بدے۔ اور واجہ گو، ای دومی درہما را بزور، برو بازارا، برو بازارا یک تپری بہا بزور بیا منی کرا۔ تپری بہا بزور بیا۔ اور اے مرد شو، 1 درہمے گوما لوگے مردمانی واسطہ راشن بہا زو، لوگا سر کو، اور دومی درہما را زو شو بازارا یک تپری بہا زرت و اتک اللہ نبی کرا۔ قربان محمد رسول اللہ۔ تو اللہ نبیا حدیث الفاظاں، مشکاة شریف حدیثیں، اللہ نبیا وتی جندے مبارکیں دستانی گوما اللہ نبیا دارے یک دستگی بنائیں، مضبوطیں دستگی واجہ بنائیں، اور واجہا ہمے مضبوطیں دستگارا ہما ما تپرے توکا مان کو۔ واجہ تپرا را تیار کو اور ای مردا را دا۔ نو واجہ چے فرمائیں؟ واجہ فرمائیں، او مردکار، گپے گوش بدار۔ واجہ گو، ای تپرا بزو برو جنگلا۔ جنگلا بزو برو اور دار بگڈ اور دارانا جمع کن اور پدا دارانا بیار بازارا بہا بکن۔ اور پدا حدیث الفاظاں واجہ فرمائیں کہ او مردکار، 15 روچ تک من ترا ادا مگندیں۔ سبحان اللہ۔ چے واجہ؟ واجہ چو آئیارا واجہ ہم متوجہ کو کہ من ترا 15 روچ تک مگندیں، برو محنت و مزدوری بکن، جنگلا دار ببر، جمع بکن، بازارا بہا بکن۔ اے مرد شو، اے مرد شو۔ چیزی روچا چی بعد، اللہ شان، چیزی روچا چی بعد، پدا ہمے مرد اللہ نبی کرا آت۔ فرمانتی، یا اللہ نبی، ما تی حکم مطابقا اے تپرا زرتا، شتگوں جنگلا، دار گڈتا، دار جمع کتا، دار بہا کتا، اے چیزی روچے توکا منا جو استیں، منی کرا پیسہ جمع بوتگاں، 10 درہم منی کرا جمع بوتا۔ چچو بھائی؟ 10 درہم منی کرا جمع بوتا۔ اور ہمے 10 درہمانی توکا ما چیزی گد و پچ وتی لوگ مردمانی واسطہ زرتا، اور ہمے پیسانی توکا چیزی ما گلہ وتی لوگ مردمانی کرا زرتا، اور چیزی زر و کلدار انگا درہم منی کرا استاں۔ نو گڑا اللہ نبیا فرمائیت، او مردکار، گپے گوش بدار، تو ساریا منی کرا اتکگ اتے، سوال کو، پنڈے، لوٹے کہ منا چیزی بدے۔ اور من لوٹے کہ تی ای عادت در بیتیں، اے پنڈگ در بیتیں، تو صحت مندیں مردمے، تندرستیں مردمے، اعضا اللہ تی سلامت کتگاں، تو پنڈگائے، اللہ ای وش نہ بیتیں۔ اور واجہ فرمائے، انو کہ تو ای حالات توکائے، تو محنت مزدوری کو، وتی جندے دستے گوما کمائیں، اور تو اتکے، تو بھی خوشحالے، تی لوگ مردم بھی خوشحالاں۔ واجہ فرمائے کہ ای شتر و بہتریں، ای حالتا کہ تو انو خوشحالے، ای شتر و بہتریں، چہ ای حالتا کہ تو بپنڈتینی، مردمانی کرا دستانا دراج بکتینی، مردمانی کرا سوال بکتینی، اور قیامت روچا تو اللہ دیما ای حالتا بیتکینے کہ تئی چہرہ دیما گوشت جنت مبوتینے۔ چری حالتا چی ہزار درجہ شتر و بہتریں۔ چمیشا واجہ فرمائیں، آ مردم کہ سوال کا مردمانی کرا، مردمان کہ لوٹی، پنڈی، اللہ ءَ پنڈگ سوال دوست نہ بی۔ اور واجہ فرمائیں کہ بغیر مجبوریا، تندرستیں، سلامتیں، کمائی کت کاں، اللہ اعضا سلامت، چم سلامت تاں، پاد سلامت تاں، دست سلامت تاں۔ پدا رو، اے وڑیں مردم اللہ مردمانی کرا رو وتی عزتا دور داں، سوال کاں، نو مردمانی مرضی باریں آئرا دیاں یا کہ نہ دیاں۔ پنڈوکا مان تو وتی کرا گندگا، پنڈوکا چی اشر آنی گوما بوگائیں، لج کپتا، شرم کپتا، آپ کپتا، غیرت کپتا، ہاں؟ گڑا واجہ اے وڑیں مردم دو حدیث کہ واجہ فرمائیں قیامت روچا کہ ایشی چہرہ سرا آسے داگے ٹپ و نشان باں، اے حدیث کہ، اور دومی واجہ فرمائیں کہ ایشی چہرہ سرا گوشت جند پن نہ بیتے۔ تو لہذا محترم دوستاں، سوال شریں چیزی نہیں۔ اور اللہ نبی باقاعدہ صحابہ کرامانی گوما اے عہد و پیمان کتا کہ سوال مکنے، سوال مکنے۔ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ثوبان واجہ مشہور صحابی، حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ یک رندے ما صحابہ کرام واجہ دیما نشتگ اتاں۔ اللہ نبی فرمائیت، شمے توکا چشیں مردمے استیں کہ من محمد رسول اللہ را اے گپے ضمانتا بداں، اے گپے ضمانتا بداں، ألا يسأل الناس شيئا، کہ مردمانی کرا ہچ نہ لوٹی، مردمانی کرا سوال نہ کاں۔ اے گپے منا ضمانتا بداں، من محمد آیارا جنت ضمانت دئیں۔ سبحان اللہ۔ چونی بلائیں ضمانت۔ اے گپے گارنٹی منا بداں کہ مردمانی دیما وتی دستانا دراج نہ کئیں، مردمانی کرا نہ لوٹیں۔ اے گپے گارنٹی منا بداں، من محمد آئی جنت گارنٹی آ زوریں۔ آتے ثوبان فرمانی، ہمے دیوانے توکا من گو، قال أنا، اے اللہ نبی، ما اے گپے ضمانت ترا دئیں کہ من وتی زندگیا مردمانی کرا سوال جندی نہ کئیں، نہ لوٹیں۔ ہاں، پدا وقتی کہ شما اے واجہ را گارنٹی دا، ضمانت دا، پدا فرمائنی، صحابہ کرام فرمائنا، اے گارنٹی دیاگا چے بعد، اے ذمہ داری زورگا چے بعد، حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ زندگی توکا ہر وڑیں تنگی ات، ہر وڑیں مالی مشکلات ات، بلے آیا برداشت کو، اللہ سرا امید داشت، مردمانی کرا دستارا ٹال نہ کو، سوال نہ کو، ہر وڑیں تنگی ات، ہر وڑیں مالی مشکلاتی است، ہر وڑیں مجبوری ات، بلے مردمانی کرا سوال نہ کو، نہ لوٹے۔ اللہ مارا بھی انچو بکن، اللہ مارا انچو بکن۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ، دومی حدیث۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فرمائنے، یک رندی اللہ نبی، دعانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمانی، یک رندی اللہ نبی منا لوٹائیں، اے ابو ذر بیا، مات کو واجہ کرا۔ شی وهو يشترط علي، اللہ نبی منا اے گپے سرا اقرار گے، واجہ اے گپے منا وعدہ گے، منی گوما واجہ عہد و پیمان کو، اور واجہ فرمائے، اے ابو ذر غفاری گوش بدار کہ تو مرچیا چی بعد کسیا چی چیز نہ لوٹے۔ اے وعدہ بکن، اے اقرار بکن کہ تو کسیا چی ہچ نہ لوٹے۔ گوشی، من گو اللہ نبی، منی وعدہ ایں، منی اقرار ایں، منی عہد و پیمان ایں کہ مرچیا چی بعد مردماں چی من ہچ چیز نہ لوٹیں۔ گڑا پہ دیما واجہ فرمائے، اے ابو ذر، وقتی کہ تو اے اقرار کو، اے عہد و پیمان کو، دیما گپے گوش بدار۔ اے ابو ذر غفاری، اگر تو وتی سواری سرا بہ بے، تو وتی سواری سرا بہ بے، جاگہ یا روگا بہ بے، ہما سواری چابک، ہما سواری کوڑا تی دستا بہ بیتی، اور سواری حالتا ہما چابک و کوڑا تی دستا بکپی زمین سبرا، گڑا تو وتی عہد و پیمانے پاسداریا بکن۔ تو گڑا دگہ یک مردمیارا ای بی ہم مگوش کہ او مردکار، منی کپتگیں چابکارا منی جندے دستا بدے۔ اور ای کپتگیں چابکے واسطہ وتی سواری سرا ایرا اور اشارا وت چسکا پدا سواری سرا ببو، بلے کسا چہ ای سوال مکا کہ منی کپتگیں چابکا دستا بدے۔ انچو احتیاط، انچو احتیاط۔ مرچی ما چے کنگا؟ صحابہاں کہ عہد و پیمان کتگا نا، واجہ گوما پد عہد و پیمانا چی پدا وتی سرا اوشتاتاں۔ شی کجا بھی وقت اے وڑیں معاملہ بو، اگر منی سواری حالتا چابک بیاں، ما اگر نزدیک مردمے گوزگاہا، بچا، منا تمبل نہ کن، واجہ تو گوزگاہ، واجہ، اے منی کپتگیں چابکا دستا دے۔ اے سوالے۔ اشیا چہ پہریز کو اور وت باقاعدہ اگر تکلیفا ایرت چابکا را چست کو، وتی سواری سرا بو نو رہادگ بو۔ انچو احتیاط، انچو احتیاط۔ لہذا ما ہمے عرض کنگا اتوں کہ بھئی اللہ رب العالمین مالدارانی سرا، مالدارانی سرا ما زکات را ہمے واسطہ فرض کتا کہ او مالدار تو وتی سال سرا مال زکات بکش، غریبانی کرا وت برو، غریبانا بدئی تاکہ غریب خوشحال بباں، وتی ضرورتانا پورا بکناں، حاجتانا پورا بکناں، آ مردمانی دیما سوال مکناں، دستانا ٹھال مکناں۔ چہ سوالا بہ بچاں، چہ لوٹگا بہ بچاں، چہ پنڈگا بہ بچاں۔ اگت گوشیں باز مردم نا اے کہ آہاں پنڈگ عادت کتا، سوال کنگ عادت کتا، آہاں وتی کاروبار بنائیتا۔ دگہ حدیثے کیتیں، اللہ نبی فرمائیں، ہر کجا مردمی، ہر کجا مردمی وتی مالے بڑائینگے نیتا، وتی پیسہانی گیش بوگے نیتا آ سوال بکاں بپنڈی، واجہ گو، واجہ فرمائے، واجہ گورا اے بزاں جہنم اشکر لوٹگائیں۔ چی بھئی؟ جہنم اشکر سوال کنگائیں۔ نو واجہ گو آئی مرضی کہ جہنم اشکر پہ وتی واسطہ کم بلوٹی یا کہ گیشتر بلوٹی۔ واجہ گو اے پنڈگ، اے زر و کلدار کہ تو پنڈگائے مردمانی کرا، پہ مجبوری واسطہ نہ کہ منی کرا پیسہ گی ہستاں، کہ انسان سک مجبور بی، سک مجبور بی کہ دگہ ہچ راہی نیستیں، گڑا انسان نو اسلام آئرا اجازت داں کہ آئرا وتی مجبوری ءَ حالت اضطراری گوشاں، حالت اضطراری گوشاں، مجبوری حالتا کہ ترا ہچ وسی نیستیں، ہچ وسی نیستیں کہ تو روے مردمانی کرا سوال کنے۔ وقتی کہ تی ہما مجبوری ختم بی، پدا سوالا را بند بی ہم کنے، وتی مشغلہ ای نہ بنائینے۔ چمیشا پنڈوکے ہمی عادت خرابیں کہ ای وقتی کہ پنڈگے شرکنی آئی دتانے کنڈا پترت نا دوبارہ دنے۔ تا زندگی تک آ پنڈی آ سوال کا مردمانی کرا، وتی عزت و وتی آبرو ورا ختم کا۔ چمیشا اسلام گو اللہ و انسان ترا عزتی داتا۔ اللہ تی اعضا دست سلامت کتگاں، توانا کتا، صحت مند و تندرستے، کمائی کت کنے، تو واجہ گو برو کمائی بکا، محنت و مزدوری بکا، بلے مردمانی دیما و دستانا ٹال مکا۔ بلے دیما امیر ءَ را چی گوشتی؟ مالدار ءَ را چی گوشتی؟ او مالدار، او امیر، تو کم و ہمت بکن، تو وتی مال زکات ءَ بکش، برو غریبانا بدے۔ اگر نہ، اگر ما مسلمان مالدار، بچے گپ اللہ پاک ءَ مسلمانانی توکا مالدار سک باز پیدا کتا۔ مالدار باز نے کم نہ، مسلمان چو غریب نہ، الحمدللہ، مسلمان زیادہ امیر ہیں۔ اور آ ملک کے مسلمانیاں مار وقت گوشی اللہ آباد کتگاں، خوشحال کتگاں۔ ہنچو کہ یہود و نصاراہانی ملک آ پریشان حال نہ، ما الحمدللہ چو پریشان حال نہ، مئے درسیں انتظام اللہ پورا کتا، بلے چبگا مالدار وتی مالانی زکات بکش۔ اور اشی فائدہ مالدار ورسی، آئی ہما کمائنتگی مال توکا آئی ربی اللہ دنتی۔ اور واجہ فرمائیں، حدیث کے واجہ فرمائیں، ہما زکات مال، ہما مال توکے یک حصے کہ زکات گی، واجہ گو اگر اے زکات مالارا مکشی مالدار اور ہمیں زکات مال باقی مال گوما یک جاگہ بی بیتی، واجہ فرمائیں ہمیں زکات مال کہ باقی مال گوما یک جاگہ، اے زکات مال آ مالارا ضائع و برباد کنتے، ضائع و برباد کن۔ مثلا مثال سمجھائے ترا ما، بھئی لک کلدار زکات، یک مردمی اللہ داتا لک کلدار، گوستگی رمضان بگر تا ای رمضان کے پیدا کے، آئی کہ لک کلدار بوتا، لک کلدار بوتا، اشرا ضائع نہ کتگا، کم نہ بوتگا، اور دگہ وامی چوشیں پنے کہ لک کلدار زیادہ وامی پہ بی بی۔ نو ای مردارا زکات پہ، نو ای لک کلدار زکات 2000 و نیما، لک زکات 2000 و نیما۔ نو ای لک کلدار زکات 2000 و نیما، یعنی ای 2000 و نیم ای لک کلدار توکا ترا کشگی آں، جدا کنگی آں، ای جدا کنگی آں۔ واجہ اگر اشرا جدا مکنے، جدا مکنے، اور امی 2000 و نیم کے زکات گا، تو اما لکے توکا یک جاگہ بکنے، واجہ گو مکشے، واجہ گو ای ہم ہستی کہ ای 2000 و نیم تی باقی پیسہ ہاں کہ آ تی جندے گا آہنا ضائع بکن، یلہ بدن۔ ایشاں کش۔ ای 2000 و نیما بکش تی آ پیسہ محفوظ باں۔ چچو بچے بی لکے توکا 2000 و نیم کشے؟ 90 چچو بچے بی؟ 93 ہزار و نیم کہ چچو بچے بی؟ اچو بچے نا؟ چچو؟ 97,500 کلدار۔ ای بچاں، ای محفوظ باں، ای ضائع نہ باں، ای برباد نہ باں۔ اگر ترا ای محفوظ کنگیاں، 2,500 کش۔ اگر نہ تو نہ کشتاں، تو پہ 2,500 ترسا نہ کشتاں، تئی آ بی رونگو۔ واجہ گپیں۔ اور روگاں بھی ہم۔ انوگی دورے توکا انچو مے شمے کمائنتگیں مال و دولت نا، حقیقت گوشی، فضول روگا نا، مے سر پن نبی۔ حقیقت مے سر۔ صدقہ خیرات، سخاوتی، عطا دیگے، اللہ ناما خرچ کنگے۔ اے دار۔ اور اے وڑیں مردم اللہ دوست۔ تو لہذا آ مردم کہ وتی مالان زکات کشی اور وقت صدقہ و خیرات کا، آئی مال سرا آفت نے، آئی مال سرا مصیبت نے تھی، آئی لوگوں کو اللہ بیماری و نیاری اگر کہتی اللہ نارملی کا، بلائیں خرچ کا تاکہ تو شما روگانا تو ہم بڑی یک بیماری واسطہ کراچی برو لگ برباد کشی۔ اگر لکھتے زکات نہ سالے رو تو بکشتی نہیں، تو جان بھی نقصان، مال بھی نقصان کو آتا۔ تو لہذا جان و مال نقصان چہ بچے کے واسطہ اسلام والا حضور دی زکات بکش۔ لہذا یہ مبارکی ماہ، چیئے شعبان ماہ، زکات ماہ، مسلمان وتی مال دار، وتی مال حساب بجن، مال حساب۔ اور پتہ واجہ فرماتی سکے تھے، اللہ نبی فرمائے، روزانہ صوبے وقتا، شپ وقتے کہ ختم بی صوبے سر بی۔ اللہ نبی فرمائے، روزانہ صوبے وقتا دو فرشتہ چا آسمانا کا، دو فرشتہ چا آسمانا کا۔ واجہ فرماتے، دو فرشتہ نے توکا یک فرشتہ سخی مردمے واسطہ، سخی مردمے واسطہ نیک دعائی کا، اور دومی فرشتہ بخیلی مردمے واسطہ بد دعائی کا۔ اور آ فرشتے سخی واسطہ چی دعا کا؟ اللهم آت منفقا خلفا۔ اے اللہ، دیوکی مردمارا، سخی مردمارا، دست پچی مردمارا، آئی بدلہ دنیا اور آخرتا بدے۔ اور دومی فرشتہ بخیلی مردمے واسطہ بد دعا کا، گوشتی، اللهم آت ممسكا تلفا۔ اے اللہ، داروکیں مردمانا، بخیلی مردمانی مالانا ضائع و برباد بکن۔ روزانہ اے فرشتہ کہاں آسمان دیما، یکی ما سخی مردم واسطہ نیک دعائی کا، اے اللہ سخی مردمانا گیشتر بدے، گیشتر بدے، آگے داتگے مزد و بدلہ بدے، اور دومی اللہ بخیل مالانا تلف بکن، ضائع بکن، برباد بکن۔ فرشتہ گڑا دعا بکن، اللہ تعالی قبول نہ کن۔ عموماً ہمیں وڑ بوگائیں، بخیل مال نقصان توکا روگائیں اور سخی مال فائدہ روگائیں۔ آگے سخاوت ہے، اللہ مالا بڑھائے نہ کن۔ یہ مردمانی مال مفتا برگا نہ، یہ سخاوت کنا، دیا، عطا کنا، غریب بیچارہ کو دلگوش کنا، اور بخیل دل تکی بیچارہ نہ وروا، نہ دگہ رہا، بس مال جمع کن، حساب بکنائیں، مرچی 2 لکھ، باندا 3 لکھ ببا، اور لکھ لکھ جنگائیں، آفتی کیتی لکھ کم کن۔ وہ چی وڑی کم؟ لہذا فرشتہ نیک دعائی حضور سخاوت بکن۔ پتہ بات یہ ہے کہ واجہ فرمائے، یک حدیث ات ابو ذر غفاری فرمانی کہ یک رندی ما اللہ نبی خدمت آتکو، ما واجہ خدمت آتکو اور وهو جالس في ظل الكعبة، اللہ نبی کعبۃ اللہ ساہگا نشتگا، کعبۃ اللہ دیوار ساہگا واجہ نشتگا۔ وقتی کہ ما واجہ خدمت آتکو، اللہ نبی منا دی، اللہ نبی منا دی اور واجہ گوشگا لگے، واجہ گوشگا لگے، هم الاخسرون، هم الاخسرون، اے ابو ذر غفاری، آ مردم تباہ و برباد بوتا، آ مردم خسارہ و نقصان توکا شتا۔ فقلت فداك أبي وأمي يا رسول الله، من گو اللہ نبی، تئی سرا منے ابو ذر پت و مات قربان بباں، کجا مردم خسارہ و نقصان توکا بوتا؟ واجہ فرمائے، هم الاخسرون اموالا، ہما مردم خسارہ و نقصان توکا بوتا کہ آہاں وتی واسطہ مال و دولت زیادہ جمع۔ مال زیادہ جمع کنو، آ خسارہ و نقصان توکا بوتا۔ پدا دیما واجہ فرمائے، واجہ فرمائے، الا من، مگر ہما مردم خسارہ و نقصان چہ بچت، ہما بازی مال جمع کنو، هكذا وهكذا وهكذا، سے رندا واجہ فرمائے، ہما مردم خسارہ و نقصان بچت مال دار کہ بازی مال جمع کتا، واجہ گو، من بين أيديهم ومن خلفهم ومن أيمانهم وعن شمائلهم، واجہ فرمائے کہ آ وتی مالا بزوری، وتی مالا بزوری، دیما دے کش بکا، پشتا دے کش بکا، راستا کش بکا، چپا کش بکا، ای وڑی مردم خسارہ و نقصان چی بچا۔ بلے واجہ فرمائے کہ وقليل ما هم، ای وڑی مردم سک باز کم۔ ای وڑی مال واسطہ سک باز کم اَنت کہ خوب سخاوت بکناں، دیما، پشتا، راستا، چپا بدیاں، اے وڑیں مردم سک باز کم اَنت۔ اکثر مالدار آ خسارہ نقصان اَنت۔ اکثر مالدار سک باز کم اَنت، سک باز کم اَنت کہ زکات کش۔ چہ نقصان وتارا بچاریناں۔ گڑا معلوم چی بوت؟ واجہ گو دست پچی بکن، دیما بدے، پشتا بدے، یعنی خوب بدے۔ رمضان ماہ شر خوب سخاوت کنے، گڑا اے مالدار نقصان چی بچی، تباہی چی بچی۔ آخر حدیث واجہ فرمائے، سخی اللہ را دوست، بخیل اللہ را دوست نہیں۔ حضرت ابو ہریرہ فرمائے، واجہ فرمائے، السخي قريب من الله وقريب من الجنة وقريب من النار وبعيد من النار۔ واجہ فرمائے، سخی مردم، دیوکیں مردم، دست پچیں مردم اللہ ءِ قریبی، یعنی اللہ دوستے، جنت ءِ قریبی، یعنی جنت ءَ روتے، اور مردمانی بھی قریبی، مردمان بھی دوستے، اور جہنم ءَ چی دورے۔ اے سخی مردمے، اللہ بھی دوستی، اللہ نزدیکی، جنت نزدیکی اور مردمانی نزدیکی، اللہ دوستی، جنت دوستی، مردمانی دوستی، وبعيد من النار، جہنم ءَ چی سک باز دوری۔ سخی مردم۔ بخیلی مردم، البخیل، واجہ گو، البخيل بعيد من الله، بعيد من الجنة، وبعيد من الناس، وقريب من النار۔ واجہ فرمائے کہ بخیلی مردم اللہ چی دور، جنت چی دور، مردم چی دور اور جہنم قریب و نزدیکی۔ اور واجہ فرمائے دیما کہ جاہل سخی، جاہل سخی چہ مراد ہما سخی کہ وتی فرض و نماز ءَ فرض ءَ وانی، بلے زیادہ سنت، نافل، دگہ نہ، بلے سخی، بلے سخی۔ یکے آدما سخی، یکے بخیلی، بلے عابدی۔ عبادت سک باز، ہر ٹیما قرآن دیما، ہر ٹیما تبلیغ، ہر ٹیما جہاد، ہر ٹیما گندے بھائی، لیکن بازی خدمت، بازی مچی نیکی نفل، تہجد قضا نبی، اشراق قضا نبی، ہاں، اوابین قضا نبا، قرآن تلاوت قضا نبا، اے بلے استی عابدی، بلائیں عابدی، بلے بخیلی، خرچ کنگی سک دوری۔ یکی ایشی، اور دومی آدما یکی بیچارہ نفل نماز چو نوانی۔ نہ اشراق وانی، نہ تہجد وانی، نہ اوابین وانی، نہ دے دادا قرآن وانی، ہاں، بلے دست پچی مردمے۔ نو اللہ کے دوست، کے دوست؟ اے سک باز عبادت کا، اے سک عبادت کا، بلے بخیلی، بلے بخیلی۔ آ عبادت زیادہ نہ کا، بلے سخی۔ واجہ فرما کہ اے بخیل آچی، اے بخیل آچی، آ سخی اللہ عذاب بچا دوست۔ بلے بازی نمازی نوان، بلے سخی۔ معلوم ہمیں بوگائیں، تو لوٹے کہ اللہ محبوب بے، اللہ دوست بے، گڑا سخاوت بکا، صدقہ بکا، خیرات بکا، رمضان ماہ نزدیکی، وتی مکمل مال حساب بیجا، مکمل وتی مال حساب بیجا، الف بگری آیت، ہما کہ دکانی توکا موجود ہیں، آنی حساب بیجا، ہما کہ دکان موجود ہیں، اور ہما کہ مردمانی کرا تو مردمانا وام داتگا، آ تئی ہیں، مردمانا کرا، یہ سجیں ٹوٹل بیجا، سہرانی، نگرانی، پیسانی، آ سجینانی، آ مال تجارت، آ مال کہ تو پہ کاروبار، زمین تو پہ کاروبار وقت بنتا، آ بھی لگی تو، آ اگر زمین کاروبار واسطہ نہ بنتا، آ گون نہیں گون۔ ہر ہما چیزی کہ کاروبار نیت ءَ تو زرتا، گاڑی، موٹر سائیکل، کجا بھی چیزی، موبائل، آ درستینانی قیمت ءَ بجا، ہمینچو حسابا تو گڑا لکھ کلدار سرا 2500 آئی زکات آئی ءَ بکش بدے۔ لہذا باز نہ کتگ اللہ پاکا، لہذا رمضانی ماہا ایوکی مالانی زکات ءَ بکش بدے۔ تو لہذا جو اے حالات کہ شمئے علاقے سرا اتکگا، اے ہور و جمری و بلاہیں گوات و طوفانی ہور اتکگا کہ شمئے علاقہ جند سے گوادر مسلمان سک باز متاثر ہیں۔ آ لہذا اللہ کا زکات مالا بکش۔ برو آہانی سرا تقسیم بکن بدے، یک یکا شروعات بکن بدے۔ کمو خیال بکن کہ بھئی مالدارے تی پیسہ مرسا۔ اگر یک مالدارے آپا گتا، آپا گتا، زکات دات نہ کرے، آ انچو آئی بدے، انچو تعاون بکن، زکات نیتا مدے، آ ہما کہ غریبا، آنی کو گشتر تعاون بکن دے۔ لہذا اے شمئے ذمہ داری کہ ما شمانی کمک و مدد بکناں۔ ما یک گپے سرا شتگو سر بوتگو کہ بھئی اے مئے اے پٹے توکا ما ایران بوتا برباد ہے وقت۔ مئے سنگت کسے گوں ما رابطہ کنگا، ایشی ایران تباہی بی ہمے وڑا۔ چچو علاقہ ایران سے برا بنتا، ہم زمباد مباد نہیں۔ ما تو شپ آواز نہ کنا، انچو روڈ بالکل خالی ہے۔ یہ روز شیپ ایران پورا بند کتگ۔ یہ نہیں کہ انچے بنائی آپ یاد کا، دوشی تک یہ آشو چٹا کون بولنا۔ یک کپی ما سنگا کہ یہ اسلامی ملک کے مانا تارا بشا، اللہ کی طوفان اتکگا، یہ سزا اتکگا، یک غلطی وجہ۔ واجہ کہ انو 3 ماہ توکا جو ہستے کہ شمے اسلام یک ملکی فلسطین ماں بمبانی چیراہیں، روزانہ چچو مسلمان آ ونڈیں کسے، مزنیں آدم، مردیں آدم بمبانی چیرا ساہ دیگا، چہ وڑا خوار و ذلیلاں۔ مرچی مئے اسلام ملک یک حکمران، یک سربراہ، ما تو چی کت کناں، ما تو شت نہ کناں۔ سربراہ حکمران آن سے ذمہ داری بیتی کہ آ کل ہم کلا آئی حمایت بکناں، تعاون بکناں گوں اور اسرائیل و بائیکاٹ بکناں، آئرا دھمکی بدیاں، بلے سجا خاموشاں۔ اگر مرچی ما مئے علاقہ توکا ای حالات پیدا بوگا، ہمیں وجہ چہ پیدا۔ واجہ فرمائے، یک زمانے کیتی منی امت سرا کہ منی امت مسلمان اجنبی بی، درآمد بی، اسلام اجنبی و درآمد بیتی، مرچی ما مسلمان اجنبی و درآمد، درآمد کی گوشی؟ ہر جاگہ مسلمانانا حال و لوچ دی۔ یہود و نصارا پوری کفر جاگہ، کجا بھی جاگہ مسلمان است، آئی را بجا۔ بلے ما مسلمان مڑگ سیل نہ کناں۔ ما مسلمان یکی شو منی قوم، یکی شو منی قبیلہ، یکی شو منی خاندان۔ ما ترا ہمیں قوم و قبیلہ و خاندان میڑی تگی اور آدی بمباری کرگا۔ مئے اتفاق ختم بوتا۔ مئے اتحاد ختم بوتا۔ یک مسلمانی دومی مسلمان را ما وتی مسلمان نہ سمجھتی اور اس سزا کے کہاں کافر ہر وقت ای سازش بوتا کہ مسلمانانا گروپانی توکا، مسلمانانا جماعتانی توکا، ٹولیانی توکا، مسلمانانا شنگ و شانگ بکا اور مسلمانانا وت وتا میڑی۔ اور مئے معاشرے سمجھدار مردم ہما کہ ما ووٹ دیاں، اسمبلی ء دیمی دیاں، مرچی اسمبلی نال ء گندگا کہ شکو ء چوشیں باری کہ 5 سال چی وڑا گوزت۔ ای روا آ دگہ ما اسرائیل ء کمک کناں اور ما تی فکرا کناں اور ای ما ترا اجرا کناں کہ آ وت کدے گیش نام پر مڑگا۔ سمجھداری مردم، عقلمندی مردم، تجربہ کاری مردم وغیرہ ما دیم داتگ۔ بلے آ تو مردم روزانہ ٹی وی ء گندگا کہ شروع ء اے وڑے، اے 5 سال پنچ وڑا گوزا۔ لہذا اے چیزا ما تو یلہ بدیاں، کم از کم منی عبدالسلام روزانہ، روزانہ۔ اگر شما اے فلسطین مسلمان بزگی ما چاریں تک، اے وڑ کم ما گوازینتی۔ صرف ہمیں ٹیم والا کہ ٹھیک ٹھاک دعا لوٹاں واسطہ۔ ہشتی ما دعا کیا، مسلمان، اسرائیل مسلمان کے بزگا، مجاہدین بزگا، اے اللہ آنی مدد کرے فرما۔ آنی کمک ء بفرما، آہانی دستگیری ء بفرما۔ یا اللہ، اسرائیل ہمراہانا، آئی ہواری ہمراہانا ناکام بفرما۔ آنا کم از کم ما تو دعا بلوٹت کناں۔ تو لہذا یہ ما کی ذمہ داری، مسلمان یک دورے کے واجہ کو اجنبی بندہ، ہر کس اجنبی سمجھ۔ ما تو پوری دنیا کی مسلمان اجنبی بندہ۔ اجنبی و درآمدان حقا جان۔ ہاں، حقیقت گوشی۔ اجنبی و درآمدان حقا جان۔ مرچی امت محمد بیاں، اجنبی و درآمد بریتا اور مسلمان تنگ کنگ بوگا۔ لہذا ما تو اتفاق و اتحاد بباں، وتی ای اختلافانا یلہ بدیاں اور یک جاگہ بباں، وترا امت محمد بسمجھاں، اور یکی دومی گوں تعاون بکناں۔ چمیشا اللہ رب العالمین زکات را مالداران سرا فرض کو کہ وہ مالداران وتی زکات بکشے، غریبانا بدیے۔ لہذا غریبانا برو شوہاز بکنے، غریبانا بہ پٹے، آن لوگاں بروے، بروے، وتی زکات مال آن دستا بدیے۔ تو ہرچی کہ من گوشت، ہر ما شما گوشت داشت، رب ذوالجلال عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.